قرآن بخشش دا ذریعہ، قرآن علم دا ذریعہ، قرآن عمل دا ذریعہ، قرآن توحید دا ذریعہ، قرآن اللہ دی سنڄاݨ دا ذریعہ۔ قرآن اے ابا ہے، اے اماں ہے، اے بھیݨ ہے، اے بھرا ہے، انہیں رشتیاں دی سنڄاݨ دا ذریعہ ہے۔ اے حلال ہے، اے حرام ہے۔ قرآن حلال حرام دے فرق دا ذریعہ ہے۔ اے جائز ہے، اے ناجائز ہے۔ جائز ناجائز دی پہچاݨ دا ذریعہ ہے۔ اے اپݨا اے پرایا ہے، اپݨے پرائے چ فرق کرݨ دا ذریعہ ہے۔ اللہ ݙس قرآن دے حق، اے تیݙے بندے رات دے 3 the time ہے، اے جاڳدے ٻیٹھن تیݙی کتاب سݨݨ واسطے۔ اللہ اے بکھین قرآن سݨݨ واسطے، اللہ اے پیاسین تیݙے کلام دے۔ جیویں مچھی پاݨی دے بغیر نہیں رہ سڳدی، اللہ اے قرآن دے بغیر نہیں رہ سڳدے۔ اللہ دے پہلا حق، پہلا حق، پہلا حق، پہلا حق، پہلا ادب، لا یمسہ الا المطہرون۔ ہک واری آکھو سبحان اللہ۔ جیڑھے جیڑھے جاڳدے ٻیٹھے ہو تساں سارے، تساں سٹیج والے نا، تساں میݙے پیارے پیارے بزرگ، میکوں تساں سفید والیں آلیاں کنے دعا پنݨی ہے۔ میں تہاکوں کنے دعا پنداں بس، حوصلہ افزائی۔ میں اگر اے ککھ کولوں اے تک آیاں نا، تھپکی نال آیاں، بس میکوں تہاݙی تھپکی چاہیدی ہے۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ اللہ تعالیٰ نے فرمایا قرآن دا پہلا حق، یا اللہ کیڑھا حق ہے؟ اللہ فرمیندے جیڑھے ویلے قرآن چاوݨ لڳیں، میݙو ݙیکھو ہاں، اللہ میں چیندا پیاں، اللہ دے جیڑھے ویلے کوں چاوݨ لڳیں، ہتھ لاوݨ لڳیں، ٹچ کرݨ لڳیں، مس کرݨ لڳیں، چھووݨ لڳیں، ہتھ لاوݨ لڳیں۔ اچھا، اچھا، ول کیا کرݨے؟ اللہ دے اخبار نہیں، تمیز نال چاویں۔ اے جریدہ نہیں، اے ناول نہیں، اے کالم نہیں، اے ڈائجسٹ نہیں، بندیاں دے پھلیں آلی کار چاویں۔ اے تیݙی کوئی انگریزی دی بک نہیں، اے میتھ نہیں، اے سائنس نہیں، اے کیمسٹری نہیں، اے بائیو نہیں، اے تیݙے مولویاں دی لکھی ہوئی کتاب نہیں، اے اللہ دا کلام ہے۔ جیڑھے ویلے چاوݨ لڳیں تاں کیویں چاوݨے؟ ذرا پہلے ونڄ طہارت کر، اچھا کر آیاں، ول ایویں کر وضو کر، اچھا اللہ وضو کر آیاں، اللہ دے پاک تھی، جی اللہ میں پاک تھی ڳیاں، اچھا اللہ دے ہݨ ایویں کر قرآن پاک دے نال ٻہہ ونڄ، اللہ میں ٻہہ ڳیاں، اللہ دے ہݨ ایکوں چا تے ہتھ لا، اللہ ایکوں چیندا پیاں، اللہ دے خبردار، خبردار، خبردار۔ قرآن آیا وی پلیتیں کوں پاک کرݨ ہے۔ جیڑھے ویلے پلیت تھی کے ہتھ لیسو، کیویں تہاݙی پلیتی دور کریسی؟ قرآن آیا وی ناپاکیں کوں پاک کرݨ ہے۔ جیڑھے ویلے پاک تھی کے ہتھ نہ لیسو، اللہ تہاکوں کیویں پاک کریسی؟ اللہ دے میݙی کتاب دا ادب ہے، سر جھکا کے چاتا کر، میݙی کتاب دا ادب ہے۔ اکھ وچ ہنج وہا کے چاتا کر، میݙی کتاب دا ادب ہے۔ اپݨے سینے دی صفائی کر کے چاتا کر، میݙی کتاب دا ادب ہے۔ اپݨے وضو کر کے چہرے تے پنج کلیان دھو کے کتاب چاتی کر، میݙی کتاب دا ادب ہے۔ جھولی مار کے ادب نال ٻہہ کے، ݙو زانو ہو کے ٻہہ کے چاتا کر۔ اے او کتاب ہے جیندے ݙو قطعیں وچ اللہ رب العالمین دی گفتگو ہے، جیندے اندر میݙے اللہ سوہݨے دا کلام ہے، جیندے اندر میݙے اللہ دیاں ڳالھیں ہن، جیندے اندر میݙے اللہ دا حال حوال ہے، جیندے اندر میݙے اللہ دیاں باتاں ہن۔ اللہ دے اوئے چودھریو، اوئے نوابو، سردارو، امیرو، غریبو، وݙیو، چھوٹیو، میݙی کتاب دا ادب کرو۔ ہتھ جیڑھے ویلے لایا کرو، پاک تھی کے ہتھ لایا کرو، تے تہاݙی اولاد جیڑھے ویلے تہاکوں ہتھ لیسی، تہاݙی بے عزتی کرݨ کے وی پاک تھی کے ہتھ لیسی۔ اگر تساں پاک تھی کے قرآن کوں ہتھ لایا، اللہ تہاݙے ہتھ اچ جیڑھا روزی پچیسی، او وی پاکیزہ روزی پچیسی۔ اگر تساں قرآن کوں پاک تھی کے ہتھ لایا، اللہ تہاکوں یار وی پاک ݙیسی۔ اگر تساں قرآن کوں پاک تھی کے ہتھ لایا، اللہ تہاݙے رشتے دار وی پاک ݙیسی۔ لا یمسہ الا المطہرون۔ سارے آکھو سبحان اللہ۔ چلو، جیڑھے ویلے میں تھوڑا وقفہ کراں، اوں ویلے تے سارے ہک واری ٻول پئے کرو۔ میکوں پتہ ہے، ایں ٹائم ٻولݨ بڑا مسئلہ ہے، بڑا مسئلہ ہے، لیکن جیں کنے رب ٻلواوے، اللہ۔ میکوں ٻیا کیا چاہیدا ہے؟ ہیں؟ میرا ابا، میرا بزرگ، میرا والد، میرا استاد، میکوں الف بے سکھالݨ والا، میکوں تھپکی ݙیوے، بھاویں سارے اٹھی ونڄو۔ اللہ دی قسم ہے، میں سمجھدا ہاں، میݙے واسطے ایویں طاقت ہے جیویں بندہ خون دی بوتل لوائی ٻیٹھا ہوئے۔ سݨاوݨا قرآن ہے صرف۔ اور انشاءاللہ جے تک جیندے ہیں قرآن سݨیسوں، تاکہ اپݨے استادیں واسطے صدقہ جاریہ بݨے۔ اللہ میݙے استاد جی دی زندگی اچ برکت پاوے۔ قاری عبدالرحیم کلیم صاحب دی زندگی اچ، استاد جی عبداللہ سبحانی صاحب، استاد جی عبدالکریم موحد صاحب، استاد جی اسحاق صاحب، استاد جی عرفان اللہ صاحب، جنہاں نے ساکوں کیا ہاسے تاں پتہ نہیں کتھوں جنگلیں وچوں پکڑ کے ساکوں تہاݙے سامݨے سٹیج تے قرآن سݨاوݨ جوڳا بݨائے۔ اللہ انہاں دے زندگیاں اچ برکت پا چھوڑے۔ توجہ میری طرف کرائے ذرا۔ پہلا حق ہے قرآن دا، جیڑھے ویلے چاوݨے، محلے والے میکوں ڄاݨدن۔ سارے تساں وی جماعتی ڄاݨدے ہو۔ ذرا میرے ݙکھائے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، پہلا حق ہے قرآن دا، پہلا حق ہے قرآن دا کہ پاک تھی کے ہتھ لایا کر۔ اچھا، اللہ سمجھ آ ڳئی ہے۔ اللہ دے ہݨ ݙوجھا حق میرے ݙیکھو، اللہ سیاں میں چا گھدے ویں۔ اچھا، اچھا، پاک تھی کے؟ جیا، جیا، پاک تھی کے۔ اللہ دے ہݨ ایویں کر، کیا ارادہ ہی وی؟ اللہ میرا ارادہ ہے میں ایندی تلاوت کراں، زیارت کراں۔ اللہ دے تلاوت بعد وچ کریں، پہلے ایندا ݙوجھا حق پورا کر۔ یا اللہ کیڑھا حق ہے؟ اللہ دے پاک تھیا ٻیٹھا ہیں؟ جیا اللہ میں پاک تھیا ٻیٹھاں۔ اچھا ہݨ کیا کرݨے؟ اللہ دے ایویں کر، فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ، فَاسْتَعِذْ بِاللَّهِ، فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ اللہ دے پہلا حق پاک تھی کے ہتھ لایا کر، تے ایندا ݙوجھا حق ہے اعوذ باللہ پڑھی کر، یعنی اللہ دی پناہ اچ آ ونڄ۔ جتنی دیر توں اللہ دا قرآن پڑھدا رہسیں، ساݙی پناہ وچ رہسیں، ساݙے رحمت دے کڑے وچ رہسیں، شیطان تیݙے اتے حملہ نہ کر سڳسی۔ پہلا حق ہے پاک تھی، تے ݙوجھا حق ہے اعوذ باللہ پڑھ۔ اچھا اللہ ہݨ کیا کرݨے؟ اللہ دے ہݨ کھول ایکوں، شاباش کھول۔ اللہ کھول ڳئے، ہݨ کیا کرݨے؟ کتھوں پڑھاں؟ سورۃ بقرہ پڑھاں، یا اللہ سورۃ آل عمران پڑھاں، یا اللہ سورۃ نساء پڑھاں، یا اللہ سورۃ مائدہ پڑھاں، یا اللہ سورۃ اعراف پڑھاں، یا اللہ سورۃ ہود پڑھاں، کیڑھا سپارہ تلاوت کراں، کیڑھی سورت تلاوت کراں؟ اللہ دے جتھوں دل آہدی اے پڑھ، جتھوں سوکھا لڳی پڑھ۔ فاقرؤوا ما تيسر من القرآن، جتھوں دل آہدی اے پڑھ، پڑھیا کر۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين، آمين۔ جتھوں دل آہدی اے پڑھیا کر۔ لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير۔ جتھوں دل آہدی اے پڑھیا کر۔ الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء۔ شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ جتھوں دل آہدی اے پڑھیا کر، ہو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ ہو الرحمن الرحیم، ہو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر، سبحان اللہ عما یشرکون، ہو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنی، یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم۔ جتھوں دل آہدی پڑھیا کر، الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وہاجا وانزلنا من المعصرات ماء ثجاجا۔ جتھوں دل آہدی پڑھیا کر، افلا ینظرون الی الابل کیف خلقت والی السماء کیف رفعت والی الجبال کیف نصبت والی الارض کیف سطحت۔ جتھوں دل آکھے پڑھیا کر، الم نجعل لہ عینین ولسانا وشفتین۔ جتھوں دل آکھے پڑھیا کر، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، سلام، سلام ہی حتی مطلع الفجر۔ جتھوں دل آکھے پڑھ، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ہو الابتر۔ جتھوں دل آکھے پڑھ، قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ دے قرآن دا پہلا حق ہے، پاک تھی کے ہتھ لا۔ قرآن دا ݙوجھا حق ہے، اعوذ باللہ پڑھ کے کھول۔ قرآن دا تریجھا حق ہے، کثرت دے نال تلاوت کر۔ ڈھیر تیݙا کم سمݨ نہ ہووے، ڈھیر تیݙا کم تلاوت کرݨ ہووے، ڈھیر تیݙا کم دکانداری کرݨ نہ ہووے، ڈھیر تیݙا کم تلاوت کرݨ ہووے، ڈھیر تیݙی ڄٹاکی نہ ہووے، ڈھیر تیݙی تلاوت ہووے۔ اٹھی تلاوت کر، سمݨ لڳیں تلاوت کر، ٻہݨ لڳیں تلاوت کر، جاڳیں تلاوت کر، گھر دے داخل تھیویں تلاوت کر، گھر دے ٻاہر آ تلاوت کر، گاݙی کوں سلف ماریں تلاوت کر، تیݙی حویلی اچ تلاوت ہووے۔ میکوں میݙی اپݨی اماں دی ڳالھ یاد ہے، قرآن تے ہتھ رکھ کے ٻیٹھا آہداں، جیڑھے ویلے آخری پہر وݙے ویلے ساݙی اماں جی چکی اچ داݨے سٹ کنے چکی پیہون ہا، خاص کر انہاں دی کوشش ہوندی ہئی، میݙے کھٹڑے دی سرہاندی دے تلے چکی ہوندی ہئی، چکی پیہون ہا۔ اے وݙے ویلے the time ہوندا ہا، اماں جی چکی وی پیہون ہا تے اچا اچا قرآن وی پڑھ جان۔ میکوں یاد ہے جیڑھے ویلے 9، 10 وڄے the time تھیوے ہا، ناشتے بݨاوݨ دے بعد، اماں جی گھر دی ٻہاری ݙیوݨ دے بعد، ٻاہر صحن اچ کھٹڑے تے ٻہہ کے وݙے لفظیں والا قرآن رکھ کے اچا اچا سورہ یاسین پڑھدی ہئی۔ ایہو جیہاں میں ٻڈھڑیاں ݙٹھن جیڑھیاں گھر دی حویلی اچ ٻہاری ݙیون ہا، نال سورت مزمل دی تلاوت کرین۔ ایہو جیہاں میں ماواں ݙٹھن جیڑھیاں ٻالیں کوں سینے نال لاون ہا، کھیر پلاون ہا، نال زبان تے قرآن دی تلاوت ہوندی۔ ہوندی ہے۔ ایہو جیہاں بھیݨیں وی ݙٹھے میں، جیڑھے ویلے تھال اچ اٹا پا کے اٹا ملݨ دا ارادہ کرن، ہر ملݨ تے قرآن دی تلاوت کرن۔ اللہ پاک فرمیندے، تیݙے ہے شہر اچ قرآن دی آواز آوے، تیݙے ڳلیاں اچ قرآن دی آواز آوے، تیݙے محلے اچ قرآن دی آواز آوے، تیݙے موبائل اچ قرآن دی آواز آوے، تیݙی دکان اچ قرآن دی آواز آوے، تیݙی گاݙی اچ قرآن دی آواز آوے، تیݙی زبان تے قرآن دی آواز، تیݙے ٻچیں دی زبان تے قرآن دی آواز، تیݙی اولاد دی زبان تے قرآن دی آواز۔ اللہ دے فجر فجر نال اٹھی کے آیا کر تے ساݙا کلام چاتا کر، ساݙا وعدہ ہے، اساں تیݙا ݙینہوار سوہݨا کر ݙیسوں۔ أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر، وقرآن الفجر، وقرآن الفجر، إن قرآن الفجر كان مشهودا۔ اللہ دے قرآن پڑھیا کر۔ يا أيها المزمل قم الليل إلا قليلا، نصفه أو انقص منه قليلا، أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! عظمت قرآن! شان قرآن! مسلک حق، مسلک اہل حدیث! حضرت مولانا قاری یاسین حیدر صاحب! نعرۂ تکبیر! توجہ ہے؟ گھر دے مولوی تھی نہیں پئے ہݨ؟ ہاں؟ مولوی گھر دے تھی پئے؟ ہاں۔ استاد جی کولوں سݨ جو لیں بھئی، پار دا مولوی، پار دی منجھ آنݨ سوکھی ہے، مولوی آنݨ اوکھا۔ سݨ جو لیں۔ تے اساں اوں ویلے نہ سمجھدے ہاسے، ہݨ سمجھ آئی ہے۔ اڄ ہک میکوں دوست آکھے، فلانے مولوی کوں سݙوں تے کیا کریسوں؟ میں کہ منجھ ویچݨی پوسی۔ آ ویسی مولوی۔ تے جلے اتھاں آسی، کیا کریسی؟ ہر لفظ دے بعد ݙوہڑا سݨیسی۔ ہر لفظ دے بعد ݙوہڑا۔ سٹیج مرکز توحید دا، سٹیج اہل الحدیث دا، تے ہر ڳالھ دے بعد ݙوہڑا۔ کیا فرق رہیا ساݙے وچ تے انہاں لوکاں وچ جیڑھے پلے ݙوہڑیاں وچ ہن؟ کیا فرق رہیا؟ میں کوئی ݙوہڑے اندر، میں گاؤݨ اتھی کن تے ہتھ رکھاں، میں کوئی ݙا آندے۔ لیکن میں مجرم نہ بݨساں، اللہ کوں جواب نہ ݙیساں۔ جے ایہ سرنگیاں ہی سݨاوݨیاں ہن تاں بریلوی ٹھیک نہ ہاسے، جے ݙوہڑے ہی سݨاوݨے ہن تاں مشرق ٹھیک نہ ہاسے۔ سٹیج تے او خطیب تے عالم سݙیا کر، جتنی مرضی اوندا خرچہ ہووے ݙیوݨ تے تیار ہیں، لیکن سݨاوے رب دا قرآن، سݨاوے محمد پاک دا فرمان۔ بس، کوئی ضرورت نہیں بات۔ تبدیلی آنو، تبدیلی۔ کتنا سارے نوجوان لوگ ہن جیڑھے ساری ساری رات جاڳدن، صحیح حدیثاں تلاش کریندن، قرآن دیاں آیتاں تلاش کریندن، موضوع ترتیب ݙیندن۔ اساں کولہو دا پیر چلھ دا وٹا، اوکوں میک they نیڑے نہیں سے آوݨ ݙے۔ نہ میرا بھرا، تھپکی ݙتی کر، تھپکی ݙتی کر۔ ہر شعبے اچ ریٹائرمنٹ ہے، مولویاں اچ کوئی ریٹائرمنٹ نہیں۔ ہر شعبے اچ ریٹائرمنٹ۔ آن نوجوانیں کوں، ساکوں استادیں تیار کیتے، اساں اللہ دے فضل نال ڈیرہ غازی خان اچ 30 توں زیادہ خطیب تیار کیتے ہوئے اور انشاءاللہ مزید تیار کریسوں۔ اللہ دی رضا واسطے ٹکر وی گھر دا، پٹرول وی سارے گھر دا، ازما کے تے ݙیکھو ساکوں۔ توحید دی دعوت واسطے اساں تے پتھر جھلݨ برداشت کریندے ہیں، تساں پٹرول دی بات کریندے ہو۔ مرکز توحید دے ادارے دا تمام میرے دوستیں کوں اے پیغام ہے، قرآن دی تلاوت کوں عام کر ݙیو، اللہ تہاݙی عزت کوں عام کر ݙیسی، اللہ تہاݙے ویڑھے اچ برکت پا ݙیسی۔ ہووے قرآن تے بندہ شرمندہ ہووے، میکوں اے ڳالھ سمجھ نہیں آئی۔ ہووے قرآن بندے دی زبان تے تاں بندے دے دشمن ڈھیر ہوون، میکوں اے فلسفہ سمجھ نہیں آیا۔ ہووے قرآن سینے اچ تے بندہ مشرک ہووے، اے ڳالھ نہیں ہو سڳدی۔ پڑھ تاں سہی قرآن۔ اللہ دے پہلا حق ہے، پاک تھی کے ہتھ لایا کر۔ میں کہیں کوں وی کھڑا کر سڳداں بعد اچ، کہیں کوں وی۔ ݙوجھا حق ہے، اعوذ باللہ پڑھیا کر۔ تے تریجھا حق ہے، کثرت دے نال کیا کیتا کر؟ ٻولو یار، تلاوت کیتی کر۔ میݙو ݙیکھو ذرا، میݙو۔ اللہ دے پاک پیغمبر دا صحابی ہے، جیندا ناں حضرت اسید بن حضیر ہے، رضی اللہ عنہ۔ میݙو ݙیکھو، اپݨے گھر اچ ٻہہ کے سورۃ البقرہ دی تلاوت کریندے ٻیٹھے ہن۔ سبحان اللہ، بقرہ پڑھدے ٻیٹھن، نال پتر ستا ہویا ہے، نال گھوڑی ٻدھی کھڑی ہے، تلاوت دے وجد وچ آئن۔ اے اپݨے وس اچ نہیں، اے اپݨے وس اچ نہیں، کریں چس چا کے تے ݙیکھ۔ جیڑھا ایں سمندر دی تیراکی ڄاݨدا ہے نا، اوکوں دنیا دی کوئی چیز نہیں بھاندی۔ ایں سمندر اچ جمپ تے مار۔ میں طالب علم تیکوں ہتھ ٻدھ کے آہداں، ہک واری قرآن دی تیراکی تے سکھ۔ شکار کیتے نہیں دریا دی مچھی دے، شکار کر قرآن دے احکامات دے۔ ݙیکھ اللہ تیݙے اتے کیویں راضی تھیندے۔ ڳول ذرا اتھوں شکار ڳول، اتھوں ڳول، اتھاں تیکوں جنت دی مہمانی لبھسی، اتھوں تیکوں جنت دے پرندے لبھسن، اتھاں تیکوں رب دی ملاقات لبھسی، اتھاں تیکوں اللہ دا دیدار لبھسی۔ ایں قرآن دا شکاری بݨ، اللہ تیݙی کنڈ نہ لڳݨ ݙیسی۔ پیار کر قرآن نال، پہلا حق ہے، پاک تھی کے ہتھ لایا کر۔ تھک تاں نہیں ڳئے؟ ٻولو۔ ݙوجھا حق ہے، اعوذ باللہ پڑھی کر۔ تریجھا حق ہے، کثرت دے نال تلاوت کیتی کر۔ حق پنج ݙسݨے میں، جتھاں آکھسو صلاح دی ڳالھ ہے، ٹھہہ پوسوں۔ بھلا اتھی چپ چا کریسو۔ توجہ ہے انشاءاللہ۔ ہک مولوی صاحب دی عادت ہئی، جیلے تقریر شروع کرے نا، اکھیں بند کر کے کریندا۔ جیلے شروع کیتی سی، مجمع آئی نے، چنڳا بھلا تکڑا۔ تے اوندی عادت ہئی، اکھیں بند کریندا، جیلے گھنٹہ پورا تھئے، او اکھیں کھولین، ہک بندہ ٻیٹھا۔ اوندا مونڈھا ہلائے سی، اوکوں آکھے سی، "اوئے چاچا ݙتا، توں کیویں؟" او دھاڑ ہی کڈھی ہے، اوں آکھے، "میں تاں سویل دا ڳیا ہواں، مجبوری ہے، سپیکر میݙا ہے۔ ایندی جان چھڑیسیں تاں میں ہی ویساں۔" انشاءاللہ تہاݙی ایہو جی تاں کوئی ڳالھ نہیں نا، کیا خیال ہے؟ او ایہو جی تاں کوئی ڳالھ نہیں نا۔ ہاں، کوئی چاچا ݙتا ٻیٹھا ہووے، کوڑیجے نا۔ میں ہک ݙینہوار ہک جا تے تقریر کیتی، میں کہ او صلح تھیندی پئی ہئی تے ݙتا الا پئے تے صلح خراب تھی ڳئی۔ او کھاݨا کھاندے ٻیٹھا تے ݙتا آ ڳئے اتھے۔ اوں آکھے، "قاری صاحب، میں بڑی کوشش کیتی ہے صلح دی، تیکوں کہیں حال ݙتے؟" میں کہ میں تے اپݨے علاقے والے ݙتے دا ناں گھدے چاچا، شاید ݙتے جتھاں ہی یعنی ایویں ہاں ساڑی ودن۔ اوں آکھے، "نہ، نہ۔" میں آکھے، "شاید میݙا کہیں ݙسے، میں وݙا زور لائے، لیکن میݙی منی نہیں۔" چلو، میں کہ اڄ دے بعد ناں ہی نہ گھنسوں۔ تھکے تے نہیں ہوئے ٻیٹھے انشاءاللہ؟ ہتھ کھڑا کرو ہاں۔ جزاک اللہ، بارک اللہ۔ بس چار پنج ہتھ کھڑا کیتے، باقی دی صلاح کائنی۔ انشاءاللہ میں تاں کوئی نہیں جان چھوڑنی تہاݙی۔ اکرم شہزاد صاحب وی ڳئے ہوئے ول ہن، کیونکہ سواری نہیں ملی۔ انہاں تے چوک اعظم پڄے ٻیٹھے ہوئے نا۔ ہاں، تہاݙی وی ہݨ مجبوری ہے، نہ ادھر کے رہے نہ ادھر کے۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ اے میرے بھرا ایویں سمجھ، میرے بھرا نہیں، اللہ دی قسم ہے، میرے سکے بھرا ہے۔ ہے نا سئیں؟ جیڑھا بندہ ساکوں مسکرا کے ملے، سکا بھرا ہی لڳدے۔ تے خاص کر اوکوں جیڑھا بندہ پیو ماء دا ہووے کلہا، اوکوں ہر کھل کے ملݨ والا سکا بھرا ہی لڳدے۔ ساکے پچھ بھراویں دی کتنی قدر ہے، ودیں بھرواویں دیاں ݙاڑھیاں چھکیندا تے بھراویں دیاں گریبانیاں پکڑیندا۔ مر پوویں ہاں اوں ݙیہاڑ جݙاں تیکوں ہتھ بھرا دی گریبان تے گھتݨا پووے۔ بھرا بھرا دے مونڈھے ہوندن، بھرا بھرا دے سہارے ہوندن۔ دل دے دورے تھیون تے بھرا پڄدن، بندہ مرے تے بھرا پڄدن۔ ساکے پچھ، اساں پیو ماء دے کلہے ہیں، ہر ہک کوں بھرا سمجھدے ہیں۔ اللہ دی قسم ہے، دنیا جو ودی سمجھے۔ نہ بھراویں کوں ستایا کر، نہ تے اللہ تیکوں سکھ دا ساہ نہ چوݨ ݙیسی۔ یاد رکھیں، سارے بھرا ہو۔ میݙا پورا ڈی جی خان کٹھا ہے، قرآن میݙے ہتھ اچ ہے۔ میں اللہ پاک دی قسم چا کے آہداں، ایں ٹائم میݙے دل اچ نہ پہلے نہ بعد اچ کہیں مسلمان دے بارے کوئی بغض نہیں۔ سارے میݙے بھرا ہن۔ جیڑھے بندے دے دل اچ لوکاں دی محبت ہووے، اللہ اینجھے بندے کوں کلہا نہیں چھوڑیندا۔ میں بڑا تجربہ کیتا۔ اللہ تعالیٰ فرمیندے، پہلا حق ہے پاک تھی کے ہتھ لایا کر، ݙوجھا حق ہے اعوذ باللہ پڑھی کر، تے تریجھا حق ہے کثرت دے نال۔ کجھ تے ݙسو، میرے ݙیکھو، صحابی دا ناں گھدم، کیا ناں ہئی؟ اسید بن، میں ولا چڑھداں موٹر وے تے، تلے لتھے ہیں نا تھوڑا جیہا، ولا چڑھدے ہیں۔ حضرت اسید بن حضیر قرآن دی تلاوت پئے کریندے ہن، پتر ستا ہویا ہئی۔ میݙے لفظیں تے غور کریں، میں ٹھہر وینداں تاکہ تیکوں سمجھ آوے۔ اے نہ ہووے چوتھا گیئر لاواں تے چل سو چل، رٹی رٹائی تقریر تاں نہیں نا، اللہ دے فضل نال۔ تو تھوڑا جیہاں غور کر۔ اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دے صحابی نے، حضرت اسید بن حضیر نے قرآن دی تلاوت کیتی ہے، سواری ٻدھی کھڑی ہئی، پتر یحییٰ ستا پیا ہئی، میݙے اشاریاں دی طرف غور کر، تلاوت بند کر ݙتی نے۔ اے نیت آنے بھئی گھوڑی جمپ مریندی کھڑی ہے، ہو سڳدے میݙے پتر یحییٰ کوں لتاڑ رکھے۔ سواری آرام کر ڳئی ہے، تلاوت شروع کیتی نے، سواری بدکݨ لڳ ڳئی ہے، تلاوت بند کیتی نے، سواری آرام کر ڳئی ہے۔ ترائے واری ایویں ہویا، جیڑھے ویلے تلاوت بند کیتی نے، ٻاہر آئے، سڄے نظر ماری نے، کھٻے نظر ماری نے، کشے نظر نہیں آئی۔ اتے آسمان تے نظر ماری نے، جیڑھے ویلے اتے ݙٹھے نے، رات the time آ، ݙو ݙیوے ٻلدے ویندے ہن، ݙو بلب ٻلدے ویندے ہن، ݙو لائٹاں ٻلدیاں ویندیاں ہن، ݙو چراغ ٻلدے ویندے ہن، لیکن معاملہ سمجھ نہیں آیا۔ اللہ دے پاک پیغمبر دی عدالت چ آ ڳئے، آ کر کے آہدن، اللہ دے نبی، رات ایویں پریشانی بݨی ہے، میں قرآن دی تلاوت کراں ہا، گھوڑی جمپ لیندی ہئی، جیڑھے ویلے میں آرام کراں ہا، وت گھوڑی آرام کر ویندی ہئی، نظری تاں کشے نہیں، بس ݙو روشنیاں تے لائٹاں آسمان تے ویندیاں پیاں ہن۔ اللہ دے نبی، اے کیا چکر ہوسی؟ میرے نبی سئیں مسکرا پئے۔ آپ نے فرمایا، اسید، رات جیڑھے ویلے اپݨی حویلی اچ ٻہہ کے اللہ دے قرآن دی تلاوت ٻیٹھا کریندا ہاویں، اللہ پاک کوں تیݙا گھر اچ ٻہہ کے قرآن پڑھݨا اتنا چنڳا لڳے۔ اللہ نے فرشتے آسمان توں بھیڄن، جیڑھے تیݙی تلاوت وی سݨدے رہ ڳئے تے تیݙے حق اچ رحمت دی دعا کریندے رہ ڳئے۔ مرکز توحید اچ آوݨ آلیو، میں یقین کر کے آہداں، ساݙے سڄے وی فرشتے ٻیٹھے ہوئے ہن، ساݙے کھٻے وی فرشتے ٻیٹھے ہوئے ہن، ساݙے پچھوں وی فرشتے ٻیٹھے ہوئے ہن، ساݙے اڳوں وی فرشتے ہن، چار چفیر چدھار ہن، فرشتے ناں ٻیٹھے لکھدن۔ اللہ، اے بندہ ہے، فلانی قوم دا ہے، سفر کر کے آیا تے ادھی رات دے ٹائم تیرے قرآن دیاں گونجاں پیاں چلدیاں ہن تے اپݨے کنے نال قرآن ٻیٹھا سݨدا ہا۔ فرشتے ٻیٹھے ہوئے ہن، ساݙا قرآن پئے سݨدن، تلاوت پئے کریندن۔ تلاوت کیتی کر۔ ہک ٻی حدیث سݨاواں۔ حضرت ابوبکر صدیق تے حضرت عمر آہدن، اساں اللہ دے نبی دے کٹھے، ادھی رات the time I, ایویں ویندے پئے ہاسے، مسجد نبوی دے اڳوں گزریے، اندھارا تھیا پیا ہا۔ مسجد نبوی دے صحن اچ ہک بندہ کھڑا ہا، جیڑھا کھڑ کے اچی اچی قرآن کھڑا پڑھدا ہا۔ حضرت ابوبکر عمر آہدن، اللہ دے نبی رک ڳئے، لہذا قرآن سݨیے نے۔ سݨݨ دے بعد فرمائے نے، او میرے وزیرو، او میرے یارو، ابوبکر عمر، جی اللہ دے نبی، فرمایا، اے جیڑھا بندہ وی ادھی رات دے ٹائم قرآن پڑھدا کھڑے، میری طرفوں خبر ݙیو، ایندے اتے اللہ نے جنت واجب کر ݙتی ہے۔ اللہ، کیا بات ہے۔ تے اطلاع وی ݙیواہے ایکوں، تہاݙے ذمے۔ حضرت عمر آہدن، میں سوچے ابوبکر صدیق ہر نیکی اچ اڳوں تھی ویندے، اڄ ابوبکر کہی پہلے میں ݙسیساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نبی سئیں کوں پچھائے نے، واپس آئن، ݙیکھوں تاں سہی ہے کون؟ صدیق ٻاہر کھڑن، عمر اندر داخل تھئن۔ ݙٹھے نے جیڑھا ذوق نال، کیا انہاں کوں نندر پیاری کائنا ہئی؟ ذوق نال تلاوت کھڑا کریندا۔ حضرت عمر ݙیہدن غور نال، کون ہے؟ ݙٹھے نے حضرت جناب عبداللہ بن مسعود ہن۔ قربان تھیواں۔ رضی اللہ عنہ۔ حضرت عمر آہدن، پہلے پہلے میں اطلاع ݙیساں، میں ݙیساں۔ تے جیڑھے ویلے فجر تھئی ہے، اذان تھئی ہے، سارے نماز دو۔ حضرت عمر آکھے، نماز کئی پہلے ݙسینداں۔ نبی سئیں جو ذمے لائے۔ دروازہ کھڑکائے نے۔ کون؟ عمر۔ جی آیاں نوں۔ خیریت؟ نماز تے نہیں ڄلݨا؟ جی آ ڄلݨے۔ رات اساں ایویں گزردے پئے ہاسے، مسجد نبوی دے صحن اچ کھڑ کے اللہ دے قرآن دی تلاوت کھڑے کریندے ہاوے۔ اللہ دے نبی بڑے خوش تھئن تے آپ نے فرمایا، میکوں ہݨے جبریل آکھی ویندے، ایں قرآن پڑھݨ آلے تے اللہ نے جنت واجب کر ݙتی ہے۔ کیوں نہیں ویندے اپݨے محلے دی مسیت اچ؟ آئے کرو، اتھاں صحن اچ ٻہہ کے قرآن دیاں ذرا آوازاں بلند کیتیاں کر۔ اللہ تیݙے طرے بلند کر ݙیسی، اللہ تیݙے ڳلیاں کوں چوریں کے صاف کر ݙیسی، اللہ تیݙے گھریں کوں جھیڑیں کے خالی کر ݙیسی۔ پڑھیا کر قرآن اچی آواز نال، اچا بلند کیتا کر اللہ دے قرآن دی تلاوت کوں، اللہ تیݙے سارے مسئلے حل کر ݙیسی۔ حضرت عمر آہدن، مبارک ہووی، اللہ نے تیݙے تے جنت واجب کر ݙتی ہے۔ حضرت عبداللہ بن مسعود آہدن، عمر، میکوں پہلے پتہ ہے۔ آکھݨ لڳن، تہاکوں کیویں پتہ ہے؟ پہلے تے میں آیاں۔ آکھݨ لڳن، تساں ݙسݨ اچ دیر کر ݙتی ہے، تہاݙے کے پہلے صدیق میکوں ݙسی ویندے۔ اے تاں او صدیق اکبر ہے لوگو، جیندی مہر تے احمد چڑھیا، جیں ساری خلقت توں پہلے کلمہ رسول دا پڑھیا۔ حضرت صدیق ہر نیکی اچ اڳوں ہوندے ہن۔ جیڑھا قرآن پڑھے، اللہ جنت واجب کر ݙیندے۔ پہلا حق ہے جو پاک ہو کے ہتھ لایا کر، ݙوجھا حق ہے اعوذ باللہ پڑھی کر، تریجھا حق ہے کثرت دے نال تلاوت کیتی کر۔ میں ڈھیر دلائل نہیں ݙیندا، دلائل زیادہ ہن۔ چوتھا حق تے ول آخری تے پنجواں حق۔ اللہ، چوتھا حق کیا ہے؟ اللہ دے جیویں ڈھیر تلاوت کرݨا قرآن دا حق ہے، ایویں ڈھیر تلاوت سݨݨا وی قرآن دا حق ہے۔ ایݙے ݙیکھو، کیا کیتا کرو؟ کنیں اچ قرآن دی آواز ڈھیر ونڄے۔ میرو ݙیکھو، ݙیکھو میرو، ڈھیر ونڄے، ڈھیر۔ میں ہݨ حدیث سݨیندا پیاں، بات مختصر پیا کرنا۔ مسجد نبوی ہے، مسجد نبوی۔ صحابی دا ناں ہے حضرت جبیر بن مطعم بن عدی۔ اتھوں سݨا ہے، اتھوں، رضی اللہ عنہ۔ آہدن، میں جنگ بدر دے قیدیاں اچ شامل ہامی۔ اللہ دے پاک پیغمبر نے میکوں مسجد نبوی دے پلر دے نال ٻدھوا ݙتا۔ میں ٻدھا کھڑا ہامی، رسیاں لڳیاں پیاں ہن مسیت اچ، مسیت اچ۔ صحابہ آندے ویندے پئے ہن۔ میرو ݙیکھو، میرو۔ مغرب دی نماز دا وقت ہوئے۔ حضرت جبیر آہدن، اذان تھئی اے، ول تکبیر تھئی اے، ول نبی پاک مصلے تے ڳئے۔ میں ݙیہدا کھڑاں، ٻدھا کھڑاں تاں ݙیہدا کھڑاں۔ میرو ݙیکھو۔ حضرت جبیر آہدن، میں کھڑا ہامی، ݙیکھوں تاں سہی مسلمان کریندے کیا ہن۔ نماز شروع تھئی ہے تے نبی پاک نے سورت فاتحہ پڑھی ہے۔ سورت فاتحہ دے بعد آپ نے سورت الطور دی تلاوت شروع کر ݙتی ہے۔ تے حضرت جبیر آہدن، میں ٻدھا کھڑا ہامی تے سݨدا کھڑا ہامی۔ کیا منظر ہوسی جݙاں اللہ دے نبی مٹھی آواز وچ قرآن پڑھدے ہوسن۔ حرم ہووے نا حرم، اللہ نے ساکوں کئی دفعہ حرم دی زیارت کرائی ہے، اللہ بار بار کراوے۔ تے خاص کر فجر دی نماز حرم دی چھت تے کوئی بندہ ونڄ کے پڑھے تاں میݙے خیال اچ رنے بغیر تلے نہ لہسی۔ ایویں لڳدے جیویں ہݨے جبریل چاتی آندا ہووے۔ ایویں کنیں چھت تے، حرم دی چھت تے چڑھ ڳیا کر۔ کوشش کریندے ہاسے بھئی کم از کم جہری نمازاں چھت تے ہی پڑھیجن۔ ایویں لڳدا ہا جیویں قرآن سینے دے اتے سٹاں پیا مریندا ہووے۔ کݙاہیں غور تے کر، تیکوں نہیں جو پتہ، ساݙی مجبوری ہے، تیکوں قرآن دی چس دا نہیں پتہ۔ حضرت جبیر آہدن، میں ٻدھا کھڑا ہامی، نبی سئیں قرآن پئے پڑھدے ہن۔ سورت الطور پڑھدیں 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 جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئے، ام خلقوا من غیر شیء، جیڑھے ویلے توحید آلی آیت پڑھی نے، حضرت جبیر آہدن، کادت ان تطیر قلبی، لڳدا ایویں ہا جیویں میݙا دل پھٹدا ہووے، ایویں آواز نکھتی ہے، میں رو پیاں۔ حضرت جبیر آہدن، میکوں ول بعد اچ پتہ لڳے نماز اچ متاں خلل آیا ہووے، میں روندا کھڑا ہامی۔ اللہ دے نبی جلدی جلدی نماز مکائی ہے۔ نماز دا سلام پھیرݨ دے بعد آپ نے میݙو مخاطب تھی کے فرمائے، جبیر، روندا کیوں کھڑا ہیں؟ کوئی حاجت ہے؟ کوئی پاݨی ضرورت ہے؟ کیا مسئلہ ہے؟ کیا پریشانی ہے؟ حضرت جبیر آہدن، اللہ دے نبی، اگر شفقت تھی سکے میݙیاں رسیاں کھولو آ چا، میں تہاݙی عدالت وچ حاضر تھیوݨا چاہناں۔ اللہ دے نبی کیتی، فرمایا، میرے صحابہ جلدی کرو، دیر نہ لاؤ۔ لڳدا ایویں جیویں جبیر دے سینے تے قرآن وڄ ڳیا ہووے، ایویں لڳدے جیویں جبیر دے سینے تے قرآن کھڑک ڳیا ہووے، ایویں لڳدے جیویں جبیر دے سینے دے دروازے تے کونڈے کوں قرآن نے کھڑکا ݙتا ہووے۔ جلدی جلدی صحابہ نے رسی کھولی ہے، روندا ودا، ݙسکدا ودا، ٻاکاں ودا بھریندا، تے سر تلے سٹی ودا، تے ڈھاندا ودا۔ اللہ دے نبی دے سامݨے آ کے ایویں ٻہہ ڳئے جیویں اتحیات تے ٻہیندے۔ سر جھکا، پہلے رووݨ تے زور لائس۔ آپ نے فرمایا، جبیر کیوں پیا روندیں؟ توڑے ساݙا دشمن نہیں، کیڑھی تکلیف ہے تیکوں؟ آہدے، اللہ دے نبی، اڄ سݨے میں اللہ دا قرآن، سوہݨیا، اڄ میں سݨے اللہ دا قرآن۔ ایویں لڳدا ہا جیویں میݙیاں رڳاں پھٹدیاں ہوون، ایویں لڳدا ہا جیویں میݙا دماغ پھٹدا ہووے، ایویں لڳدا ہا جیویں میݙا سینہ اڄڑدا ہووے۔ اللہ دے نبی، بس میں ترلا کرݨ آیا ہاں، ہتھ ودھاؤ چا، کلمہ پڑھاؤ چا، بیعت کراؤ چا، مسلمان بݨاؤ چا۔ اے جیڑھا کلام پڑھدے کھڑے ہاوے، ایندے بغیر گزارا نہیں تھیندا۔ اللہ آہدے، تیری شیطانگی دور کر ݙیساں، قرآن سݨیا کر، تیݙا حرام روزی بند کر ݙیساں، حلال ݙیساں، قرآن سݨیا کر، تیݙے دل دے زنگ لہا ݙیساں، اللہ دا قرآن سݨیا کر، میں اللہ تیݙی اولاد کوں تیݙا باادب بݨا ݙیساں، اللہ دا قرآن سݨیا کر۔ پہلا حق، پاک تھی کے ہتھ لایا کرو۔ ݙوجھا حق، اعوذ باللہ پڑھیا کرو۔ تریجھا حق، کثرت دے نال تلاوت کیتی کرو۔ چوتھا حق، کثرت دے نال قرآن سݨیا کرو۔ جیویں جعفر طیار سورہ مریم پڑھدے کھڑے ہن، حبشے دا بادشاہ نجاشی زار و قطار روندا ٻیٹھا تے آہدا ٻیٹھا، میں وی مسلمان تھیناں۔ اللہ دے جیڑھے ویلے قرآن سݨیجے، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ اللہ دے قرآن سݨیا کر، جیویں جن نے قرآن سݨیا، اللہ نے ہدایت ݙے ݙتی ہے۔ قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہ۔ قرآن سݨیا کر، اللہ تیکوں عزت دے تاج پوا ݙیسی۔ پہلا حق پاک تھیوݨے، ݙوجھا حق اعوذ باللہ پڑھݨی ہے، تریجھا حق کثرت دے نال تلاوت کرݨی ہے، چوتھا حق کثرت دے نال تلاوت سݨنی ہے، پنجواں تے آخری حق ہے اللہ دے ایندے اتے عمل کرݨے۔ عمل کرݨا تیݙی ذمہ داری ہے، انقلاب پیدا کر ݙیوݨ میݙی ذمہ داری ہے۔ اچی آکھ سبحان۔ ہک واری سارے آکھو تاکہ میں تقریر مکاواں۔ ول آکھو سبحان اللہ۔ ٻولو، ٻولو۔ میݙے پچھلے بھرا بزرگ، میں تہاݙا بھرا ہاں اپݨا، ذرا حوصلہ افزائی تھی پوسی۔ تہاݙی آواز چوک چورٹے تک ونڄݨی چاہیدی ہے۔ کریندا میں ترلا ہاں، کوئی زبان چپ نہ راہوے۔ آکھو سبحان اللہ۔ چاچا عیسیٰ رومال لہا کے سبحان اللہ آکھاں ذرا شک۔ آئی نہیں، مہربانی، مہربانی۔ تیݙی بس آخری تے وینا سی، ہݨ میں رڑے کھڑا۔ اے آخری حق، گھنٹہ ٻیا ہی نہیں سڳدے، خوش پئے تھیندے ہو۔ میں مکیناں بہرحال جلدی۔ سݨدا وی ہاں۔ چاچا پیارا ٻیٹھے، ٻئے وی ناں تے ساریاں دے اندر میکوں۔ تے انشاءاللہ امید ہے تساں پکائی ٻیٹھے ہوسو۔ ٹھیک ہے نا سی؟ توجہ ہے، پہلا حق پاک تھیوݨے۔ کیا خیال ہے؟ میکوں ہک بندہ پیا پچھے، مولوی صاحب، ہک مسئلہ ہے۔ میں کہیا ݙسیں۔ بندہ اونویں سوٹڈ بوٹڈ، کاٹن شاٹن، بڑا وی آئی پی۔ میں کہیا، میں کھڑ تھیا، میں کہیا مسئلہ۔ آہدے مولوی صاحب، اے ݙسو، جنازے واسطے وضو ضروری ہے؟ جنازے واسطے؟ جیڑھا جنازے واسطے وضو نہیں کریندا، او قرآن چیندی واری کریندا ہوسی؟ یا چیندا ہوسی قرآن؟ ٻے نہیں، او ایویں منہ وچوں ایویں چونڈھی ٻاہروں سٹی تے ارتے ݙیویں سئیں قرآن پاک۔ اے مارکا جیڑھے قل خوانی تے ویندن، سارے وضو والے ہوندن۔ سپارہ ݙیویں، ادھا سپارہ ݙیویں۔ تے جیڑھا آکھے نا میکوں سپارہ نہ ݙے، ڳکݨی ݙے، سمجھو اے نہ، نہ، ٻیا کم ہے۔ سمجھو اے کشے ٻیا ایندا ایگزاسٹ کھلیا ٻیٹھے۔ سمجھو اے صفائی کائنی کیتی ٻیٹھے۔ قرآن جو چاوݨے، پاک تھی کے چاوݨے، کہ نہیں سمجھ آئی؟ پاک تھی کے اعوذ باللہ پڑھݨے۔ تے نال کثرت نال تلاوت، تے چوتھا حق کثرت نال ایکوں کیا کرݨے؟ تے اے